تے لوفر منڈا، 14 ملین کتی لکھ تھیندا رہندے؟ 14 ملین؟ ہاں۔ 1 لکھ۔ یعنی 1 ملین دا 100 لکھ۔ 1 ملین دا 10 لکھ ہے۔ 1 ملین دا 10 لکھ، 2 ملین دا 20 لکھ، 3 دا 30، 4 دا 40۔ 1 لکھ 40 ہزار۔ جی دوستو، تساں سݨ گھدے وے 1 لکھ 40 ہزار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ رات ساری بارش آندی رہ ڳئی سارے پاسے، ٹھیک ہے نا؟ تے تھوڑی جی دیر پہلے، گھنٹہ کھن پہلے وی بارش آندی رہ ڳئی، ٹھیک ہے نا؟ انج ویلے سجھ نکتا کھڑے، اے ݙیکھ سڳدے ہو، ہݨ وت گم تھی ڳئے۔ تے رات، کل کݨکاں شݨکاں کپے نے، ٹھیک ہے نا؟ لیکن رات کیونکہ بارش آ ڳئی ہے، ٹھیک ہے نا؟ اے ہݨ ہک ݙو ݙیہاڑے اے کݨکاں سکسن، ٹھیک ہے؟ اے ݙیکھ، اے کݨک کپی پئی ہے۔ تے اے جیلے سک ویسی، ولا ایندے ڳنڈھے ٻدھیسن، ولا اوندے بعد تھریشر ہوسی، ولا ایندے بعد داݨے گھر ڈھوویسن۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اڄ جیڑھا موسم بݨیا کھڑے، موسم ماشاءاللہ بہترین ہے، خوبصورت ہے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تہاکوں ماحول ݙکھا لیواں، اے ݙیکھو، اوئے ہوئے ہوئے، اے ݙیکھو۔ کمال ہے، ݙیکھو ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے، ٹھیک ہے نا؟ تے ٻیا ݙیسو حال، ٹھیک ہو، خوش ہو؟ تہاݙے پاسے موسم کیویں ہے؟ میکوں لازم کمنٹ دے وچ لازم ݙسیسو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے ساݙے پاسے کجھ ݙینہہ مزید وی بارش دا امکان ہے، تے بس دعا کریسو کیونکہ فصل پکا فصل ہے، ݙیکھو اللہ پاک کرم کرے۔ کسان ٻہوں ساری محنت کیتی کھڑن، ٻہوں ساری، کتنی خرچہ لڳا پئے۔ بس دعا کریسو اللہ پاک تمام مسلمانیں دے رزق وچ برکت عطا فرماوے۔ آمین یا رب العالمین۔ جی دوستو، ساݙے نال ساݙے پیارے دوست لوفر منڈا صاحب ساݙے کنے اڄ آ ڳئن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک الحمدللہ، تساں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ شکر ہے الحمدللہ۔ اچھا دوستو، لوفر منڈے کنے ہک سوال پچھدے ہیں، ٹھیک ہے نا؟ اگر اے اوندا جواب ݙے ݙتا صحیح صحیح تے میں انہیں کوں خربوزہ کھویساں۔ تے لوفر منڈا، 14 ملین کتی لکھ تھیندا رہندے؟ 14 ملین؟ ہاں۔ 1 لکھ۔ یعنی 1 ملین دا 100 لکھ۔ 1 ملین دا 10 لکھ ہے۔ 1 ملین دا 10 لکھ، 2 ملین دا 20 لکھ، 3 دا 30، 4 دا 40۔ 1 لکھ 40 ہزار۔ جی دوستو، تساں سݨ گھدے وے، 1 لکھ 40 ہزار، 14 ملین دے اے تھیندے پئے، نہیں وے؟ ہے ایویں۔ ہے ایویں دوستو، ٹھیک ہے نا؟ تساں ݙسو کمنٹ وچ کتنی تھیندے؟ صحیح سی ݙس یار۔ ہک منٹ، اچھا، 10 لکھ دا، 10 لکھ ہی سدھا تھی ڳیا۔ تے اتے جیڑھا 4 لکھ ہے، ایہو خچ ماری پئی۔ جیڑھا اتلا 4 لکھ ہے، ایہو خچ ماری پئے۔ ݙسا یار، صحیح سی ݙسا۔ صحیح ہے، 14 ملین۔ 14 ملین، ہک بندے دے 14 ملین ویوز ہن، ٹھیک ہے نا؟ ایہو ایندے نے پچھدا پیاں بھئی کتی لکھ 14 ملین دا تھیندے تے ݙیہدے ہیں۔ ݙسا یار، ݙسا۔ اکائی، دہائی، سینکڑا، ہزار، 10 ہزار، لاکھ، 10 ملین، لاکھ۔ میں 14 کروڑ ہی میں ہݨ 14 کروڑ۔ بے ایمانی نہیں کرݨی۔ میں نال بے ایمانی نہ، میں پڑھا۔ دوستو، 14 کروڑ تھیندا پئے، ٹھیک ہے۔ 14 کروڑ۔ تساں گواہ رہوائے۔ 14 کروڑ ہے۔ پکی ڳالھ ہے؟ ہاں۔ ملین کولوں زیادہ ہوندے کروڑ۔ اے ݙس اوئے۔ سݨ گھدے وے، ملین کنے زیادہ ہوندے کروڑ، ٹھیک ہے؟ اے ڳالھ ہی ذہن ہے تساں رکھیسو۔ ٻیا کیا ݙسݨا؟ ہاری من گھدی؟ میں آہدے تے ٻیٹھے 14 ملین۔ 14 ملین دا کتنی؟ 14 کروڑ، 14 کروڑ۔ 14 کروڑ۔ 14 کروڑ نہیں، ݙس۔ یا 1 لکھ 40 ہزار۔ ݙس۔ صحیح، صحیح۔ سوچ توں، ذہن نال سوچ۔ اچھا، ہک منٹ۔ یا آکھ ہاری من ڳن، مسئلہ کائنی۔ لکھ، 20 لکھ، 30 لکھ، 40۔ ایں ویندا ولا 11 تے گراڑی ہر ویندے۔ گراڑی نہ اڑے نا۔ میں ہار ڳیا۔ ہار ڳئے؟ ہاں۔ کیا کڑاہی کھویسیں؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ۔ دوستو، 1 ملین دا ہوندے 10 لکھ، ٹھیک ہے نا؟ 14 ملین دا تھیندے 1 کروڑ تے 40 لکھ، ٹھیک ہے نا؟ ہک بندے دا، مطلب، ہک ویڈیو تے 14 ملین ویوز ہن۔ ایہو ایندے نے پچھدا پیام بھئی کتنے ویوز تھیندن؟ آہدے 14 لکھ، کہیں ویلے 1,40,000 تے کہیں ویلے کیا، تساں سݨ گھدے وے۔ نواں بندہ۔ تے 1 کروڑ 40 لکھ ویوز تھیندے۔ تے ایندے تے کڑاہی ہی لاتی ہے۔ مچھاں پک نہ ݙے، کڑاہی ہی لاتی ہے۔ میں جیتیا ٻیٹھا۔ ٹھہر بات ہے۔ ٹھیک ہے دوستو، ٹھیک ہے دوستو، ٹھیک ہے دوستو، ٹھیک ہے دوستو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تہاکوں ٻاہروں دا خوبصورت ماحول ݙکھیندے ہیں۔ ایݙے نال خربوزے لاتھے ہن۔ ایݙے ݙیکھو، اے لوفر، ایݙے ݙیکھو، اے کھاندا ٻیٹھے ڳنڈھیریاں۔ اے یکیاں کھا ڳئے وے دوستو، ٹھیک ہے نا؟ بوتل ایندا حصہ تھوڑا جیہا بچا لاتھے۔ ہاں یار، ہاں پی۔ اے تہاݙے سامݨے پلیا پیا ولا، اے ولا منیندا نہیں۔ ٹھیک ہے نا؟ کیا حال لوفر؟ یا ٹھیک ہے۔ زندگی کیویں گزردی پئی ہے؟ تیرے سامݨے میں۔ اچھا سئیں، اڄ کل بیکار بندہ تھی۔ بالکل رائٹ کوئسچن۔ اچھا۔ ہاں۔ لوفر منڈا، شادی کراں کراں پئی؟ شادی دے ہالی حالات جھکے۔ ٹھڈے ساہ کیوں نکلن؟ شادی نہیں تھیندی۔